عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الحلقة 12 بعد 100 من قائمة تكلم باللغة الفرنسية بسهولة وسرعة. إذن مشاهدينا الكرام، أحاول أن أقدم لكم جمل وفقرات وكلمات للتكلم باللغة الفرنسية. أنتم فقط شاركوا هذا الفيديو مع الآخرين، فقد طلب مني العديد أن أضع هذه الفيديوهات عبر الفيسبوك أو الواتساب. قوموا بهذا عني أنتم، أي قوموا بواجبكم وشاركوا هذا الفيديو مع الأصدقاء عبر الفيسبوك أو الواتساب أو تويتر بالضغط على بارتاجي أو مشاركة، وهي أسفل الفيديو مباشرة. إذن سأبدأ الدرس على بركة الله. J'ai absolument besoin de. إذا كنت تريدين أن تقولي لزوجك أو لشخص آخر، أو أنت تريد أن تقول لزوجتك أو لشخص آخر أنا بالتأكيد بحاجة مثلا لك، إذن j'ai absolument besoin، أنا بالتأكيد بحاجة إلى مثلا إلى الماء. j'ai absolument besoin de toi مثلا. j'ai absolument besoin de toi، أي أنا بالتأكيد بحاجة لك. j'ai، أو يمكن أن نقول أيضا tu as absolument، أي بالتأكيد، besoin الحاجة besoin. يمكن أيضا أن نقول tu as نضع as. tu as absolument besoin de moi مثلا. قلنا toi أنت ومoi أنا. tu as absolument besoin de moi. tu as absolument besoin de moi، أنا بالتأكيد بحاجة إليك. وإذا قلنا tu as أنت بالتأكيد بحاجة لي. tu as absolument besoin de moi. إذا أردت أن تتكلم اللغة الفرنسية أو أردت أن تتكلم اللغة الفرنسية، فيجب أن تستعمل هذه الجمل في المنزل، مثلا مع الزوج، مع الابن، مع الجيران، وإن شاء الله ستتقنون اللغة الفرنسية. إذا سأمر إلى الجملة الثانية. bien sûr on va regarder ça. bien sûr on va regarder ça، بالطبع سنشاهد ذلك. on va regarder ça أو on va regarder، سنشاهد. bien sûr bien sûr بالطبع bien sûr bien sûr on va regarder ça، بالطبع bien sûr on va regarder ça، سنشاهد. ça تعني هذا. إذن bien sûr on va regarder ça. bien sûr bien تعني جدا أو جيد. sûr أكيد. sûr أكيد، أكيد جدا، ونقول باللغة العربية بالطبع. on va regarder ça، أو يمكن أن أقول أيضا je vais regarder ça. je vais regarder ça، سأشاهد هذا. أنا je vais regarder ça، أنا سأشاهد هذا. regarder، لاحظتم أن الفعل لم يصرف. أو tu vas regarder ça. tu vas regarder ça bien sûr. tu vas regarder ça، بالطبع ستشاهد هذا. il m'en reste plein à la maison. إذا أردت أن تقول مثلا لدي الكثير متبقي في المنزل، نقول il m'en reste، تبقى لدي، plein الكثير، à la maison في المنزل. إذن لدي الكثير المتبقية في المنزل، أو تبقى لدي الكثير، أو بقي لدي الكثير. إذن بقي لدي
الكثير في المنزل. بقي لدي الكثير في المنزل منه، أو بقي لدي منه الكثير، وسأشرح ذلك بشكل جيد. إذا حذفنا en وقلنا il me reste. il me reste يعني بقي لدي. il me reste. وإذا قلنا il reste بقي. il reste بقي. il me reste بقي لدي. il m'en reste بقي لدي منه. il m'en reste بقي لدي منه. إذن en تعود على منه. مثلا بقي لدي من المال أو من الشوكولاتة أو ما شابه. plein الكثير. plein à la maison في المنزل. à la maison في المنزل. il m'en reste plein à la maison بقي لدي منه الكثير في المنزل. مثلا تريد أن تقول له مثلا كما يحلو لك، أو كما تريد، كما يحلو لك أو كما يحلو لكم. هذه الجملة تسمعونها كثيرا، وهي comme vous voudrez. comme vous voudrez هي تعني كما تريد أو كما يحلو لك. وإذا تكلمنا عن أسلوب الاحترام نقول كما يحلو لكم. إذن كما يحلو لكم comme vous voudrez. comme vous voudrez هي كما يحلو لكم. comme تعني كما أو مثل. كما أو مثل. vous voudrez يحلو لكم أو تريدون. مثلا أتمنى لك نهاية جيدة من اليوم، أو نهاية رائعة. سأقول طبعا أتمنى لك أو أتمنى لكم نقول je vous souhaite une bonne fin de journée. je vous souhaite une bonne fin de journée. أتمنى لك، كان أسلوب الآداب، une bonne fin de journée نهاية جيدة من اليوم، أو نهاية جيدة ليومك. هنا سنقول لكم لأننا استعملنا vous. إذن je vous souhaite، وهذا هو الأهم، هي أتمنى لكم. وإذا قلت je te souhaite أقول أتمنى لك. je te souhaite أتمنى لك. je vous souhaite أتمنى لكم. une bonne. une bonne. une bonne وهي جيدة، أو نقول un bon. bon للمذكر و une bonne للمؤنث، لأن la journée مؤنث. la journée. fin. une bonne fin du journée أي نهاية يوم سعيدة. أتمنى لك أو لكم نهاية يوم سعيدة، أو نهاية يوم جيدة. إذن je te souhaite une bonne fin de journée. مثلا تريد أن تقول ما الذي جاء بك. مثلا ما الذي جاء بك إلى المنزل أو إلى العمل أو إلى المستشفى. ما الذي جاء بك. qu'est-ce qui vous amène. qu'est-ce qui vous amène. qu'est-ce qui vous amène. ما الذي جاء بك. qu'est-ce qui vous amène. qu'est-ce qui. إذن qu'est-ce qui vous amène. ما الذي جاء بك. وأيضا إن كنا لا نتكلم بأسلوب الأدب نقول ما الذي جاء بكم. vous. vous تعني بكم. qu'est-ce qui vous amène. ما الذي جاء بكم. qu'est-ce qui vous amène. إذا أردت أن تقول ما الذي جاء بكم ستقول
Qu'est-ce qui vous amène؟ مثلا سيقول لك هناك مشكلة. هناك مشكلة. هناك مشكلة. سنقول il y a un problème. هناك مشكلة. il y a un problème. il y a un problème. il a لديه. il y a هناك. il y a هناك أو يوجد هنا. il y a هناك أو يوجد هنا. إذا قلنا مشكلة إذا تعني يوجد هناك. وإذا قلنا il y a des tomates أي يوجد هنا طماطم. إذا il y a un problème. هناك مشكلة. فقط اعرف أو تعلم أو خذ مني أنك إذا أردت أن تقول مثلا ما الذي جاء بك ستقول qu'est-ce qui vous amène. qu'est-ce qui vous amène. وإذا أراد أن يقول لك مثلا شخص آخر أو أنت تريد أن تقول هناك مشكلة ستقول il y a un problème. مثلا تريد أن تقول نعم أود ذلك. مثلا قال لك هل تريد أن تعرف ما هو المشكل؟ ستقول له نعم أود ذلك. إذن oui j'aimerais bien. oui j'aimerais bien. نعم oui j'aimerais أود أو أريد أو أحب ذلك. j'aimerais bien أو يمكن أن نقول j'aimerais ça. نعم أود هذا. oui j'aimerais ça. نعم أود هذا أو أحب هذا. نعم أود هذا أو أحب هذا. مثلا سأخذ شيء ما مرة أخرى. سأخذ مرة أخرى. je vais la reprendre. سأخذ شيء مرة أخرى. سأخذها مرة أخرى. je vais la reprendre. سأخذه مرة أخرى. سأغير أو سأضع مكانها je vais le reprendre. je vais le reprendre. je vais le reprendre. سأخذه مرة أخرى. إذن سأخذه مرة أخرى. وإذا أردت أن سأخذهم مرة أخرى. إذا أردت أن أقول سأخذهم مرة أخرى سأقول les. je vais les reprendre. je vais les reprendre. أو ستأخذهم أنت مرة أخرى. سنقول tu vas les reprendre. tu vas les reprendre. ستأخذهم مرة أخرى أو سيأخذهم مرة أخرى. سأقول il va سنحذف s. il va les reprendre. سيأخذهم هو مرة أخرى. يعني يمكنكم أن تتلاعبوا بالجملة كما تريدون أو كما تشاءون. إذا أردت أن تقول مثلا لا أستطيع النوم أو لكن لا أستطيع النوم. سأخذ مثلا حبوب النوم لكن لا أستطيع النوم. سأخذهم مرة أخرى. mais j'arrive pas à dormir. mais j'arrive pas à dormir. لماذا قلت j'arrive pas ولم أقل je n'arrive pas؟ هي في القواعد تكتب je n'arrive pas à dormir هي الأصح. ولكن نحن نتعلم طريقة التكلم والتكلم يقولون mais j'arrive pas à dormir. لا يقول je n'arrive pas à dormir. لكن لا أستطيع النوم. إذن mais j'arrive pas à dormir أو mais je n'arrive pas à dormir. mais تعني لكن j'arrive
أصل. j'arrive أصل. ولكن هنا يمكن أن نقول mais je ne peux pas dormir. ولكن هنا لم أستطع أن أصل للنوم. ترجمتها باللغة العربية. ولكن الترجمة الحرفية هي لم أصل للنوم. je n'arrive pas à dormir. ولكن ترجمة المعنى هي لا أستطيع النوم. إذن je n'arrive pas à dormir. je n'arrive pas à dormir. en pas تعني لا. وفي النطق نقول فقط mais j'arrive pas à dormir. mais j'arrive pas à dormir. ولكن في القواعد أو في الكتابة الصحيحة وهي je n'arrive pas à dormir. ويمكن أيضا أن نقول mais tu n'arrives pas à dormir. mais tu n'arrives pas à dormir. ويمكن أيضا أن نقول mais il n'arrive pas. mais il n'arrive pas à dormir. سنحذف s. mais il n'arrive pas à dormir. أو هي لم تستطع النوم. نقول elle n'arrive pas à dormir. mais elle n'arrive pas à dormir. إذن يمكن أن تشكل الجملة كما تشاءون. يمكن أن نقول إنه بسبب مثلا النوم لم يأتيك إنه بسبب شيء ما. نقول c'est à cause de أو de. إنه بسبب مثلا c'est à cause des comprimés أي الحبوب أي الدواء. c'est à cause de médicaments أي بسبب الدواء. إنه بسبب الدواء. c'est à cause سنحذف de. c'est à cause إنه بسببي. c'est à cause de moi. إنه بسببي أنا. c'est à cause de toi. إنه بسببك أنت. مثلا تريد أن تقول لكن يجب أن تعدني بأن تكون أكثر حذرا مثلا. mais أو سنقول فقط il faut me promettre de faire plus attention لكن يجب أن تعدني بأن تكون أكثر حذرا. أو عفوا il faut me promettre أن تعدني de faire plus attention بأن تكون أكثر حذرا. de faire plus attention. إذن il faut وهو le verbe falloir ويصرف فقط إلى il. لا نجد je و tu و nous و vous. فقط il faut me promettre. me أنا تعيدني أنا. promettre de faire plus attention. إذن سأحاول قراءة الجمل التي كتبتها بسرعة. j'ai absolument besoin de. j'ai absolument besoin de. bien sûr on va regarder ça. bien sûr on va regarder ça. il m'en reste plein à la maison. il m'en reste plein à la maison. quand vous voudrez. je vous souhaite une bonne fin de journée. je vous souhaite une bonne fin de journée. qu'est-ce qui vous amène. qu'est-ce qui vous amène. ما الذي جاء بك. il y a un problème. il y a un problème. oui j'aimerais bien. oui j'aimerais bien. je vais la reprendre. je vais la reprendre. mais j'arrive pas à dormir. mais j'arrive pas à dormir. c'est à cause des médicaments. il faut me promettre de faire plus attention. il faut me promettre de faire plus attention. وأنا أيضا أطلب منكم مشاهدينا الكرام أن تعيدوني بأن تشاركوا الفيديو مع الجميع. حاولوا أن تضغطوا على بارتاجي أو مشاركة وهي أسفل الفيديو مباشرة.
وشاركوا هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو التويتر لتعم الفائدة. وأيضا من التحق بنا مؤخرا فيكفيه أن يضغط على علامة إي وسط دائرة في أعلى الفيديو على الجهة اليسرى ليشاهد برنامج تعلم اللغة الفرنسية وليتعلم اللغة الفرنسية في 3 أشهر. ويمكنه الضغط أيضا على لا لونغ فرونسيز وهو اسم القناة وأسفل الفيديو، أو الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. وجزاكم الله خيرا، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.